هڪڙي ڳوٺ ۾ هڪڙو همراهه هڪڙي مائي سان شادي ڪري آيو. مائي تمام خوبصورت ۽ حسين هجي، اهڙي ان ڳوٺ ۾ ڪا هجي ئي نه ۽ اها مائي تمام نيڪ دل ۽ رحم دل هجي پر خوبصورت تمام جام هجي، اهڙي ان ڳوٺ ۾ ڪا مائي نه هجي. اهو همراهه ان مائي سان شادي ڪري آيو ۽ مائي به سٺي هئي ۽ اها مائي پنهنجي مڙس سان سٺو ساٿ ڏيندي هئي. ته اتي هڪڙا ٽي حوسي مرد رهندا هئا. تمام حوس پرست هئا ته چوڻ لڳا ته هي فلاڻو همراهه هن ڳوٺ ۾ هڪڙي مائي سان شادي ڪري آيو آهي، مائي تمام حسين ۽ خوبصورت آهي، ڇو نه ان مائي جي پاڻ عزت لوٽيون. ٽئي مرد چوڻ لڳا. پر وري چوڻ لڳا ته هاڻي ان عورت جي عزت لوٽيون ته ڪيئن لوٽيون؟ ته چوڻ لڳا ته هن جي مڙس کي پاڻ وٺي اچون، هن کي نشو وغيره جام پياريون. ۽ انهيء حالت ۾ هي تمام نشي جي حالت ۾ هجي ۽ پاڻ هن جي گهر واري جي عزت لوٽيون. ٻئي ڏينهن هي ويا انهيء همراهه وٽ اچي همراهه کي چوڻ لڳا ته هل پاڻ نشو وغيره ڪريون هن کي وٺي آيا هيڏانهن هوڏانهن پر هن همراهه انڪار ڪري ڇڏيو ۽ چوڻ لڳو ته پاڻ نشي جا عادي نه آهيون ۽ نه ئي نشو ڪندا آهيون ۽ نه ئي توهان جي صحبت ۾ آئون اچڻ چاهيان ٿو. هنن کي ٺپ جواب ڏئي ۽ پاڻ ويو هليو. ٽيئي حوسي مرد چوڻ لڳا ته هي پنهنجي جال ۾ پنهنجي ڄار ۾ ڪڏهن ڪونه ڦاسندو، هن کي ڦاسائڻو پوندو. ته ٻئي ڏينهن اهو همراهه پنهنجو ڪم ڪار ڪريو آيو پئي ته هي ٽئي هن کي رستي ۾ گڏجي ويا ته اهي ٽئي مرد ان همراهه کي چوڻ لڳا ته تنهنجي عورت هڪڙي تمام بيڪار ڪردار جي آهي، تون ڪم ڪار تي ويندو هليو آهين ته هوء اسان سان گڏ پويان سمهندي آهي اسان سان ۽ اسان ڏانهن ايندي آهي، تمام بيڪار ڪريل ڪردار جي تنهنجي گهرواري آهي. ته هن جي مائي تي داغ هڻڻ تي چاهيو هنن ته اتي اهو همراهه به سياڻو هو، سمجهدار هو ته اهو ان ٽنهي همراهن کي چوڻ لڳو ته جيڪر اهڙي ڳالهه آهي ته توهان منهنجي عورت منهنجي گهر واري جي جسم جي ڪا نشاني توهان مون کي ٻڌايو جيڪر توهان سان سمهي ٿي ته ڪا نشاني ٻڌايو. هاڻ ان ٽنهي مردن وٽ ته ڪا نشاني هجي نه ان عورت جي جسم جي ته ڇا ٻڌائين ته اتي اهي ماٺ ڪري ٽئي ڄڻا هليا ويا هن وٽ ته ڪو ثبوت هجي ئي نه ته اهو همراهه آيو پنهنجي گهر ته هاڻي اهي ٽئي مرد چوڻ لڳا ته هاڻي ان عورت جي ڪا نشاني ڪهڙي آڻيون، هن کي ثبوت ڏيون، هن جي مڙس کي ثبوت ڏيون ته جيئن اهو ثبوت هن کي ڏيون ته اهو همراهه پنهنجي گهر واري کي هن گهر منجهان ڪڍي ته اسان جي لاء آساني پيدا ٿئي. ته ان ٽنهي مردن هڪڙي عورت کي وٺي آيا، اها عورت تمام ٺڳ هجي ۽ ان عورت کي سڄو قصو سمجهايون ته تون ان فلاڻي همراهه جي گهر وڃ، هن جي هڪڙي عورت آهي، تمام خوبصورت آهي، تون وڃ هن جي جسم جي ڪا نشاني اسان کي آڻي ڏي. ته اها ٺڳ عورت چوڻ لڳي انهي ٽنهي مردن کي ته اهو ڪم آئون ڪري ايندس، مون کي ڇا ملندو؟ ته اهي ٽئي مرد چوڻ لڳا ته تون جيڪو پنهنجي منهن سان انعام چوندين اسين توکي ڏينداسين. ته اها عورت ٺڳ چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. ته اها ٺڳ عورت آئي انهي مائي وٽ ۽ چوڻ لڳي ته مون کي ڪو ڪم ڪار ڏي، آئون تو وٽ ڪم ڪار ڪرڻ چاهيان ٿي. هاڻي اها مائي تمام نيڪ دل به هجي ۽ چوڻ لڳي ته ڀلي ڪم ڪار ڪري سگهين ٿي مون وٽ. ته هاڻي هڪڙو ڏينهن ٻه ڏينهن ٿيو اها ٺڳ عورت انهي نيڪ دل مائي وٽ ڪم ڪرڻ لڳي. ته اها نيڪ دل مائي وئي پئي هڪ ڏينهن وهنجڻ جي لاء ته اها ٺڳ عورت چوڻ لڳي ان مائي کي ته تون وهنجڻ وڃين پئي اڄ توکي وهنجاريندس آئون پنهنجي هٿن سان. ته اتي اها نيڪ دل عورت چوڻ لڳي ته مون کي ڪا به ضرورت ڪونهي جو تون مون کي وهنجارين آئون پاڻ وهنجي سگهان ٿي ته اتي اها ٺڳ عورت ضد ڪرڻ لڳي ته نيڪ دل عورت کي ڪاوڙ اچي وئي هن ڇا ڪيو جو ڪاتي وغيره کڻي ان جي نڪ وڍي ڇڏيو، ٺڳ عورت جو. ته ٺڳ عورت اتان رڙون ڪندي ڪندي واپسي آئي انهي ٽنهي مردن وٽ ۽ چوڻ لڳي ته هوء عورت تمام خطرناڪ آهي، مون کان اهو ڪم ڪونه ٿيندو. ته اها ٺڳ عورت به اهو چئي وئي هلي. ته اهي ٽئي مرد چوڻ لڳا ته هاڻي ٻي ڪا مائي هٿ ڪريون، مائي کان سوا ته ڪم ٿيندو ڪونه. ته وري هڪڙي ٻي ٺڳ عورت وٺي آيا ۽ ان کي به اهو سڄو قصو سمجهايو ۽ اها عورت ٺڳ اها وئي انهي مائي وٽ ۽ چوڻ لڳي ته منهنجي کائڻ لاء مون کي ڪجهه ڏي. ڪافي ڏينهن ٿي ويا آهن نه کاڌو آهي نه پيتو آهي آئون بک تي آهيان مون کي ڪجهه کاڌي پيتي لاء ڏي. تون مائي تمام نيڪ دل هئي رحم دل هئي ته انهي عورت کي وٺي پنهنجي گهر آئي ڪجهه کائڻ لاء ڏني ڪجهه پيئڻ لاء ڏني ۽ اها ٺڳ عورت ان کي چوڻ لڳي ته مون کي ڪو ڪم ڪار هجي تنهنجي گهر جو ته مون کي ڏي آئون ڪم ڪار ڪريان. منهنجو هن دنيا ۾ ڪير به ڪونهي آئون ڪٿي وڃي رهندس. ته هوء عورت نيڪ دل هئي. هن جي دل ۾ ڪا اهڙي ڳالهه ئي نه هئي ۽ اها خبر نه هئي ته هو ٽي آفسي مرد ڪو هن ٺڳ عورت کي موڪليو آهي منهنجي جسم جي نشاني کڻڻ جي لاء. ته اها عورت به اتي ڪم تي لڳي وئي. ٻه ڏينهن ٽي ڏينهن گذريا ته وري عورت اها نيڪ دل وهنجڻ وئي ته اها ٺڳ عورت چوڻ لڳي ته توکي آئون وهنجاريندس. ته اتي اها عورت چوڻ لڳي ته آئون پاڻ وهنجي ايندس. هوء ٺڳ عورت ضد ڪرڻ لڳي ته اتي نيڪ دل عورت سوچڻ لڳي ته مسئلو ڇا آهي؟ پهرين واري عورت به آئي ان به ائين چيو ۽ هي به ائين چوي ٿي. نيٺ ان به ڪاتي کڻي ان جو به ڪن ڪٽائي ڇڏيو. جڏهن ڪن ان ٺڳ عورت جو ڪٽائڻو ته اها به اتان روئي روئي واپسي انهي ٽنهي مردن وٽ آئي ۽ چوڻ لڳي ته مون کان اها ڳالهه مٿي آهي هو تمام خطرناڪ عورت آهي. ته نيٺ ڪم نه ٿيو ته ٽئي مرد وري هڪڙي ٽي عورت کي وٺي آيا. اها ٽي عورت به تمام ٺڳ هجي. ان ٺڳن جي به ڪا ٺڳ هجي. ان کي به سڄي حقيقت ڪري انهي ٽنهي مردن ٺڳ عورت کي ٻڌائي ۽ ٺڳ عورت چوڻ لڳي ته اهو منهنجو کاٻي هٿ جو ڪم آهي آئون ديري ڪونه ڪندس ڪري ايندس ته اها ٺڳ عورت آئي انهي مائي وٽ فقيراڻو لباس ڪري ته اتي اها نيڪ دل عورت چوڻ لڳي ته تون ڪير آهين ته اها ٺڳ عورت چوڻ لڳي ته آئون هڪڙي فقيراڻي آهيان امان منهنجو نه پٽ نه اولاد نه مڙس نه ڪير هن دنيا ۾ صرف اڪيلي آهيان. مون کي جي نه تون ڪو ڪم ڪار ڏين تنهنجي گهر جو ڪم ڪار پئي ڪندس ۽ آئون تمام نيڪ دل ۽ رحم دل آهيان جهڙي تون آهين اهڙي آئون آهيان ته هو عورت تمام نيڪ دل هئي رحم دل هئي ته هن سوچيو ته هاڻي جام مون کي چوي پئي ٻاجهائي پئي ته ڪم تي رکان ٿي هن کي ته ان نيڪ دل عورت ان فقيراڻي کي به ڪم تي رکيو ۽ پنهنجا سٺا ڪپڙا ان کي ڏني هن سٺا ڪپڙا ٺڳ عورت پاتا ۽ تيار ٿي ۽ ان سان گڏ رهڻ لڳي. چار ڏينهن، پنج ڏينهن، اٺ ڏينهن ڪم ڪار ان سان گڏ ڪرڻ لڳي ۽ نيڪ دل عورت کي به تمام اها فقيراڻي عورت وڻڻ لڳي، ٺڳ عورت وڻڻ لڳي. ٺڳ عورت ته ٺڳ عورت هئي ته جڏهن اها نيڪ دل عورت وئي وينجهڻ جي لا ته هن ٺڳ عورت هن کي ائين نه چيو ته آئون توکي هلي وينجهاريان ٿي ته ٺڳ عورت وڏي حرامڙي هئي ته جڏهن نيڪ دل عورت وينجهڻ وئي ته ٺڳ عورت ڇا ڪيو جو لڪي لڪي هن جو جسم ڏسي ورتو. جسم ڏسي ورتو ۽ خبر ئي نه پئي ته اتان غائب ٿي وئي هلي ته نيڪ دل عورت ڳولڻ لڳي ته هي فقيراڻي ڪيڏانهن وئي هلي. هتي هتي ڳولڻ لڳي پر فقيراڻي ٺڳ عورت هئي جنهن ڪم لاء آئي اهو ڪم هن جو ٿي ويو هليو هو وئي هلي. ته هاڻي اها ٺڳ عورت آئي انهي ٽنهي مردن وٽ ۽ انهن کي چوڻ لڳي ته آئون اوهان جو ڪم ڪري آئي آهيان، مون کي منهنجو انعام ڏيو ته پوء توهان کي ٻڌايان. ته اتي ٽئي مرد چوڻ لڳا ته ڪهڙو ثبوت آهي تون هن جي جسم جي نشاني ڪا کڻي آئي آهين؟ ته ٺڳ عورت چوڻ لڳي ته جيڪو مون واعدو ڪيو هو، جيڪو ڪم مون چيو سو آئون ڪري آئي آهيان، مون تي اعتبار ۽ يقين ڪريو، عورت تمام حسين ۽ خوبصورت آهي ۽ هن جي جسم تي چيلهه تي هڪڙو تمام ڪارو تر وڏو آهي، اها نشاني آهي، ڪارو تر آهي ان تي جسم تي ۽ جي اگر نه نڪري ته جيترو ڏوهه ڏنڊ چوندو توهان کي آئون ڀري ڏيندس ۽ جيئن توهان چوندو آئون ائين ڪرڻ لاء تيار آهيان ته انهي ٽنهي مردن کي ان عورت ٺڳ تي اعتبار اچي ويو هنن جام هن کي ٺڳ عورت کي انعام ڏنو. هاڻي اها ٺڳ عورت اتان وئي هلي ٽئي مرد ٻئي ڏينهن آيا انهي ان مائي جي مڙس وٽ آيا ته هو ويچارو پنهنجي ڪم ڪار ۾ لڳو پيو هو ته اتي اهي ٽيئي مرد چوڻ لڳا ته تون اسان کي چيو هو نه ته منهنجي مائي جي ڪا نشاني ڏيو اڄ توکي نشاني ڏينداسين ته اهو ان مائي جو مڙس چوڻ لڳو ته ها مون کي نشاني ڏيو چي نشاني اها آهي تنهنجي مائي جي چيلهه جي پويان هڪڙو وڏو ڪارو تر آهي ته اتي ان مائي جي مڙس کي تمام جام ڪاوڙ اچي وئي. هن ٽنهي مردن کي ته ڪجهه نه چيائين ۽ سڌو گهر آيو ۽ اچي پنهنجي زال کي چوڻ لڳو ته تون تمام بري آهين، مون کي تنهنجي ايتري خبر نه هئي تون ائين ٿيندين. ۽ پنهنجي مائي کي ان گهر منجهان ڪڍي ڇڏيو هن. ته اتي اها مائي پريشان ٿي وئي ته منهنجي مڙس کي ڇا ٿي ويو؟ ته وري وئي پنهنجي مڙس ڏانهن ۽ حقيقت پڇا ڪئي ته مسئلو ڇا آهي؟ ۽ مڙس سڄي حقيقت ڪري ٻڌائي پنهنجي زال کي ۽ زال چوڻ لڳي مڙس کي ته مون کي ڪجهه مهلت ڏي ۽ مون کي پنهنجي گهر ۾ رهڻ ڏي، توکي آئون ثبوت ڪري ڏيندس ته مون سان ڇا مسئلو ٿيو آهي. هاڻي ان عورت ويچاري تي داغ لڳي ويو، ٽڪو لڳي ويو، اچي ڳوٺ جي ماڻهن ۾ خبر پئي ته هي عورت ههڙي ڪردار جي آهي. هاڻي هو ته نيڪ دل ۽ رحم دل هئي پر هن سان تمام غلط ٿي ويو. ته عورت پنهنجي ڪوشش ۾ لڳي وئي انهي رنن کي ڳولڻ جي لاء جيڪي ٺڳ عورتون هيون، چوڻ لڳي ته اهي رنون ئي هيون، جنهن مون کي وينجهڻ جي لاء ضد ڪيو پئي ۽ منهنجي جسم جي ڪا نشاني انهن ڏسي ورتي آهي. ته اچي هتي هتي ڳولڻ لڳي، نيٺ ان ٺڳ عورتن کي هن عورت ڳولي ورتو ۽ اها عورت نيڪ دل تمام بهادر به هئي، انهي ٽنهي ٺڳ عورتن کي ٻڌي ڏاڍي مار ڏني، ڏاڍو ڪٽيو ٺڳ عورتن کي ۽ ٺڳ عورتون وٺي آئي. ڳوٺ ۾ اچي ڳوٺ جا ماڻهو گڏ ڪيائين ته اتي ٽيئي حوسي مرد به هئا، ٽيئي ٺڳ عورتون به هيون، ڳوٺ جا ماڻهو به گڏ ٿيا ۽ ان جو مڙس به هو ته اتي ان ٺڳ عورتن کي مارين ڪٽين ته پنهنجي حقيقت ٻڌايو ته اهي ٽيئي ٺڳ عورتون ٻڌائڻ لڳيون ته اسان کي انعام ۽ پئسا انهن ٽنهي حوسي مردن اسان کي بانسيا هئا ته هن مڙس جي مائي جي ڪا نشاني جسم جي اسان کي آڻي ڏي ته هنن جي چوڻ تي اسان اهو ڪم ڪيو هو ۽ اها نشاني تنهنجي جسم جي اسان هن کي ٻڌائي هئي ته هتي اهي ڳوٺ وارا ماڻهو انهن کي چوڻ لڳا ته اوهين هن ڳوٺ ۾ رهڻ جا ڪم جا ئي ڪونه آهيو. ته انهن ٺڳ ٽنهي عورتن کي به هنن ڪڍيو، ان ڳوٺاڻن انهي ڳوٺ منجهان ۽ انهن ٽنهي مردن کي به ڪڍيو. ۽ اهي ڳوٺاڻا چوڻ لڳا ان عورت کي ته تون تمام بهادر ۽ نيڪ دل آهين ۽ سٺي آهين، پنهنجي مڙسي پاڻ ڪري پنهنجي بيگناهي جو ثبوت ڏنو تو. ته هتي مڙس به خوش ٿيڻ لڳو ته منهنجي گهر واري منهنجي زال نيڪ دل آهي ۽ پاڪ آهي. پوء ته اهي زال مڙس پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳا ۽ ٽيئي ٺڳ عورتون انهي ڳوٺ کان به ٻاهر ٿي ويون ۽ اهي ٽيئي حوسي مرد هئا اهي به انهي ڳوٺ منجهان نڪتا پوء ڳوٺ ۾ سڪون ۽ امن ٿي ويو ۽ زال مڙس به پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳا. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.